سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانا دي بيتسال كمي تخانو كل سلام من زاوير مسكن ووجني سلامية نسخاتكم ون ببزلهم وسلامكم بزح ترف كل لي بعدكم لو تسفأية انكو عدما لو شانا لي بسلام مزاقوم نيلو معنتي فيديو نازخو كعا كم تلومج واقع ورقي لو معنتي بنيوش تعدي واقعنا بني دق يحزلكم مزيزنيخو سنة 22 ويكعا جون 29 كعاد سرت 4 كارات جميرنا اسكاب 24 كارات زلو كرينا اسكاب يدفز آمان نختكتاتلو بآخرتي عدم نشان لي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شر بمقبار نختبرتاتو عني بتحت النايد لاو لايك شر نتقور لي كابلبنا مزقنقيا سنة زانحيت سنة مكتتال كبرات حواتي تمارسنا تراخيبانينا مباركس لما عنتي سنة 22 ويكا عاجون 29 يخون زلو بمجمرة نريو بعال 14 كاراتي يخون 14 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان تقران ورقي بناي أمريكا دولار بسبعان 4.79 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزفعا بعسرت حد شحن شومان تميتن سالسن حدن قرشونيو كشيات وعيل زلو حزون ورقي أني سؤيو زلو مالتي ترغاقي زلو كبرات حواتي قصيلا نريو بعال 15 كاراتي كخون 15 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان تقران ورقي بناي أمريكا دولار ب8.15 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا بعسرتا خلت شحن 656 قرشن كشيات وحيلا له مالتيوم إذا نقرأكم زلخو ورقي واقع نايتي ورقي ترى جنزة كينو نمر معينة زي تغير ديزاين مالتيو كأسئلة نريو بعال عسرتا 6 كاراتي كون 6 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز واقع نيحان تقران ورقي بناي أمريكا دولار ب85.46 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا بعسرتا 3,520 يوم كشيات وعيل زلو مارتيو دقع بيتواي معري قتيلنا نريو بعال 10 كاراتي كون 10 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان تقران ورقي بناي أمريكا دولار ب9.81 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا ب10.365 يشيات وعين زلو كبرات حواتي ازواغازي نيتورك طرا جنزة مالفت نتورك اسي كم زلو وخوينو نامر مع عينة ديزاين زي تغير مالتيو إلون من معينة نايبات كنا نايمم نجر زي بقى تورك واقع بتشعير دقكم كل تصفي قبر قتيلنا نريو بالطعم تفلات النتن بالطعم تفتاو النتن زلو عينة كارات بعل 10 شمانتيو 10 شمانت كارات بالطعم يوزفتون كم بطعم أنكارن قنجورقني مالتم اسكاب 3 عينة كلر ناف 3 عينة كلر ويكعنا 3 عينة حبرك أير كالسرح عينة كاراتيو نيزي واقع دما بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقع نيحان تقران ورقي بناي أمريكا دولار ب9.16 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا ب10,515 قرشن يمزقلهم مالتي كبرات حواتي قتيلنا نريو خعاني بعال 19 كاراتي كون 19 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقع نيحان تسقران ورقي بناي أمريكا دولار ب101.48 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا ب10.55 قرشن بيتشا كشيات وعيلا له لقع بيتواي معاري قتيلنا نريو خعاني بعال 10 كاراتي كون بعال 10 كارات انجدي بلو معن تعلت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقع نيحان تقران ورقي بناي أمريكا دولار ب106.84 سنتيم كجزاء خلو بناي إثيوبيا جنزة كعا ب10.69 قرشنيو
ክግዛ ውዒሉ ዘሎ ከዓ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት ክኸውን 21 ካራት እንግዲህ ብናይ ኢትዮጵያ ደረጃ ብቻ ዘይኮነስ ኢሉ እውን በአፍሪካ ደረጃ ከምኡ ድማ በዓረብ ሃገራትና በአውሮፓ ሃገራት ብጣዕሚ ተፈታውነትን ተፈላጥነትን ዘሎ 21 ካራት ዳርጋ 80% ኣብ ውጪ 21 ካራት እዮም ዝገዝኡ። ምክንያቱ 21 ካራት ማለት 75% ፅሩይ ወርቂ ኮይኑ 15% ድማ ብካልኦት ዓይነት ማዕድናት ከምኒ ነሃስ፣ ዚንክ፣ ኒከል፣ ብረታ ብረት ብዙሕ ዓይነት ማዕድናት ሓዊስካ እዩ ዝስራሕ። እቶም 25% ድማ ወርቂ ማለት እዩ። እዚ ድማ ብጣዕሚ ተፈታውነትን ጠንካራ ተፈላጥነትን ሒዙ እዩ ማለት እዩ። ናይዚ ዋጋ ድማ 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ112.18 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,746 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦም በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ117.55 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,565 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። እንግዲህ ክብራት ኣሕዋተይ ካብ 14 እስካብ 22 ካራት ዘሎ ዝረአናዮ ዓይነት ወርቂ ከከም ዓቕምኹም ግን ድማ ንመጋየፂ ዝጠቕሙ ዓይነት ካራታት ክኾኑ ከለው ሕዚ ንሪኦም ካራት ድማ 23 24 ካራት እዮም። እዞም ካራት እዚኦም ንመጋየፂ ኣይምከሩን። ንምክንያቱ እዚ ንምንታይ ትልኩምኒ ብጣዕሚ ለስላሳ ስለ ዝኾኑ ማለትም 95% እስካብ 100 ዘሎ ብወርቂ ብቻ ስለ ዝስርሑ ብቐሊሉ ከጉድኡ ማለት ካሊእ ዓይነት ሓደጋ ክፃወሩ ዘይኽእሉ ብቐሊሉ ክብሕጨርን ክበላሸውን ዝኽእሉ ዓይነት ካራታት ስለ ዝኾኑ ንመጋየፂ ኣይምከሩን። እንታይ ዳ ንኢንቨስትመንት ገዚእኹም ከም ቅርሺ ትወርቅስ ናብ ቅርሽስ ናብ ወርቂ ቀይርካ ከም ኢንቨስትመንት ኢኻ ትጥቀመሉ ማለት እዩ። እና 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ95.92 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ122 ይቅርታ ኣሕዋተይ 23 ካራት ብ122.88 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,436 ቅርሽን ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ። እንግዲህ 23 ካራት ካብ 100 ክንደይ ፐርሰንት እዩ ወርቂ እንተልኩም ደሞ ካብ 100 95.72% ያው 76 በልዎ 4% ወይም ደሞ 4.80% ብቻ እዩ ካልኦት ዓይነት ማዕድናት ዝሕወስዎ ኣሎ እምበር ዳርጋ መብዛሕትኡስ ወርቂ ዝኸውን ዘሎ ማለት እዩና ንዚ እዩ ንመጋየፂ ዘይጥቀመሉ ሰብ። ኣብ መወዳእታ ንሪኦም በዓል 24 ካራት ከዓ በዓል ሓደ ውቅዒት ክኸውን ናይዚ ወርቂ ዋጋ እዚ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ198.09 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,240 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ሕዚ እውን ወርቂ ብጣዕሚ ቀኒሱ ዝኒሆ ካብ ትሓስቦ ብላዕሊ ወርቂ ብጣዕሚ ቀኒሱ ዝኒሄና ያው ናይ ምግዛእ ሓሳብ ዘለኩም ሕዚ እውን ከየምልጠኩም ተጠቀምቲ ሁኑ እየ ክብል ዝፈቱ ደቂ ዓበይቲ ዋይ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ከምዚ መስል ነይሩ ዕለተ ሶኒ ወይም ደሞ ጁን 29 ወይ ከዓ ሰነ 22 ማለት እዩ። እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ክብራት ኣሕዋተይ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ። ሓሳብ ርኢቶኹም እውን ያው ኣብ ኮሜንት ዝሓፉለይ ማለት እዩና ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ብካልእ ቪድዮ እስካዕ ዝምለሰኩም ሰሰናዩ ባይ ባይ።